حیدر بابا. ایلدیریملار شاخاندا، سئللر، سولار شاققیلداییر آخاندا، قیزلار نفسخ باغلاییب باخاندا، سلام اولسون شوکتیزه، ائلیزه، منیم ده بیر آدیم گلسین دیلیزه. حیدر بابا، کهلیکلرین اوچاندا، کول دیبیندن دووشان قالخیب قاچاندا، باغچالارین چیچکلنیب آچاندا، بیزدن ده بیر مومکون اولسون یاد ائله، آچیلمایان اورکلری شاد ائله. بایرام یئلی چارداقلاری ییخاندا، نوروز گولو، قار چیچه‌یی چیخاندا، آغ بولودلار کؤینکلرین سیخاندا، بیزدن ده بیر یاد ائله‌ین ساغ اولسون. دردلریمیز قوی دیکلسین، داغ اولسون. حیدر بابا، گون دالیوی داغلاسین، اوزون گولسون، بولاقلارین آغلاسین، اوشاقلارین بیر دسته گول باغلاسین، یئل گلنده وئر گتیرسین بو یانا. بلکه منیم یاتمیش بختیم اویانا. حیدر بابا، سنین یوزون آغ اولسون، دؤرد بیر یانین بولاق اولسون، باغ اولسون. بیزدن سونرا سنین باشین ساغ اولسون. دونیا قضا و قدر، اؤلوم ایتیمدیر. دونیا بویو اوغولسوزدور، یئتیمدیر. حیدر بابا، یولوم سندن کج اولدو. عؤمروم کئچدی، گلنمه‌دیم، گئج اولدو. هئچ بیلمه‌دیم گؤزللرین نئجه اولدو. بیلمز ایدیم دؤنگه‌لر وار، دؤنوم وار. ایتکینلیک وار، آجلیق وار، اؤلوم وار. حیدر بابا، ایگید امک ایتیرمز، عؤمور کئچر، افسوس بره بیتیرمز. نامرد اولان عؤمرو باشا یئتیرمز. بیز ده والله اونوتماریق سیزلری. گؤرنمه‌سک، حلال ائدین بیزلری. حیدر بابا، میلجلر سسلننده، کند ایچینه سسدن، کویدن دوشنده، آشیق روستم سازین دیللندیرنده، یادیندادیر نه هؤوله‌سک قاچاردین، قوشلار تکین قاناد چالیب اوچاردین. شنگیلوا یوردو آشیق آلماسی، گاهدان گئدیب اورادا قوناق قالماسی، داش آتماسی، آلما هئیوا سالماسی، قالیب شیرین یوخو کیمی یادیمدا، اثر قویوب روحومدا، هر زادیمدا. حیدر بابا، قورو گؤلون قازلاری، گدیکلرین سازاق چالان سازلاری، کدکؤوشنین پاییزلاری، یازلاری بیر سینما پرده‌سیدیر گؤزومده، تک اوتوروب سئیر ائده‌رم اؤزومده. حیدر بابا، قاراچیمن جاداسی، چوووشلارین گلر سسی، صداسی، کربلایا گئدنلرین قاداسی، دوشسون بو آج یولسوزلارین گؤزونه، تمدنون اویدوق یالان سؤزونه. حیدر بابا، شیطان بیزی آزدیریب، محبتی اورکلردن قازدیریب، قره گونون سرنوشتین یازدیریب، سالیب خلقی بیر-بیرینین جانینا، باریشیغی بلشدیریب قانینا. گؤز یاشینا باخان اولسا قان آخماز، اینسان اولان خنجر بئلینه تاخماز. آمما حئیف، کور توتدوغون بوراخماز. بهشتیمیز جهنم اولماقدادیر، ذوالحجه‌میز محرم اولماقدادیر. خزان یئلی یارپاقلاری تؤکنده، بولود داغدان یئنیب کنده چؤکنده، شیخ‌الاسلام گؤزل سسین چکنده، میس یئللی سؤز اورکلره دیردی، آغاجلار دا آللاها باش ایردی. داشلی بولاق داش قومونان دولماسین، باغچالاری سارالماسین، سولماسین. اورادان کئچن آتلی سوسوز اولماسین. دئینه بولاق، خئیرین اولسون، آخارسان. افقلره خومار-خومار باخارسان. حیدر بابا داغین داشین سره‌سی، کهلی یوخور دالیسیندا فره‌سی، قوزولارین آغی، بوزی، قره‌سی. بیر گئده‌یدیم داغ-دره‌لر اوزونو، اوخویایدیم چوبان قیطر قوزونو. حیدر بابا، سولو یئرین دوزونده، بولاق قاینار چای چیمنین گؤزونده، بولاق اوتو اوزر سویون اوزونده. گؤزل قوشلار اورادان گلیب کئچرلر، خلوتله‌ییب بولاقدان سو ایچرلر. بیچین اوستو سونبول بیچن اوراقلار، ائله بیل کی، زولفو دارار داراقلار. شکارچیلار بیلدیرچینی سوراقلار، بیچینچیلر آیرانلارین ایچرلر. بیر هوشلانیب سوندان دوروب بیچرلر. حیدر بابا، کندین گونو باتاندا، اوشاقلارین شامین یئییب یاتاندا، آی بولوددان چیخیب قاش گؤز آتاندا، بیزدن ده بیر سن اونلارا قصه دئ. قصه‌میزده چوخلو غم و غصه دئ. قاری ننه گئجه ناغیل دئینده، کولک قالخیب قاپماجانی دؤینده، قورد کئچی‌نین شنگیلی‌سین یئینده، من قاییدیب بیر ده اوشاق اولایدیم. بیر گول آچیب اوندان سونرا سولایدیم. عمه‌جانین بال بلله‌سین یئیردیم، سوندان دوروب اوست دونومو گئیردیم. باغچالاردا تیرینگه‌نی دئیردیم. آی اؤزومو او ازدیرن گونلری، آغاج مینیب آت گزدیرن گونلری. هکی خالا چایدا پالتار یوواردی، ممد صادق داملارینی سوواردی. هئچ بیلمزدیک داغدی، داشدی، دوواردی. هر یان گلدی، شیرلاق آتیب آشاردیق. آللاه نه خوش غمسیز، غمسیز یاشاردیق. شیخ‌الاسلام مناجاتی دئیردی، مشهد رحیمله باده‌نی گئیردی. مشته گلیب بوزباشلاری یئیردی. بیز خوشودوق، خیرات اولسون، توی اولسون. فرق ائله‌مز، هر نه اولاجاق، قوی اولسون. ملک نیاز ورندیلین سالاردی، آتین چاپیب قیقاجدان چالاردی. قیرغی تکین گدیک باشین آلاردی. دولایی‌یا قیزلار آچیب پنجره، پنجره‌لرده نه گؤزل منظره. حیدر بابا، کندین تویون توتاندا، قیز گلینلر حنا پیلته ساتاندا، بی گلینه دامدان آلما آتاندا، منیم ده او قیزلاریندا گؤزوم وار، آشیقلارین سازلاریندا سؤزوم وار. حیدر بابا، بولاقلارین یارپیزی، بوستانلارین گولبسری، قارپیزی، چرچیلرین آغ نوباتی، ساققیزی، ایندی ده وار داماغیمدا داد وئرر. ایتکین گئدن گونلریمدن یاد وئرر. بایرام ایدی، گئجه قوشو اوخوردو، آداخلی قیز بی جورابین توخوردو، هر کس شالین بیر باجادان سوخوردو. آی نه گؤزل قایدادی شال ساللاماق. بی شالینا بایراملیغین باغلاما. شال ایسته‌دیم، من ده ائوده آغلادیم، بیر شال آلیب تئز بئلیمه باغلادیم. غلام‌گیله قاچدیم، شالی ساللادیم، فاطما خالا منه جوراب باغلادی. خان ننه‌می یادا سالیب آغلادی. حیدر بابا، میرزه‌ممدین باغچاسی، باغچالارین تورشا شیرین آلچاسی. گلینلرین دیزمه‌لری، تاخچاسی، هئی دوزولر گؤزلریمین رفینده. خیمه وورار خاطره‌لر صفینده. بایرام اولوب قیزیل پالچیق ازرلر، ناققیش ووروب اوتاقلاری بزرلر، تاخچالارا دیزمه‌لری دیزرلر. قیز گلینین فیندیقچاسی، حناسی، هوسلنر آناسی، قایناناسی. باکیچی‌نین سؤزو، سووو، کاغیذی، اینکلرین بولاماسی، آغزی، چرشنبه‌نین گیزدکانی، مویزی. قیزلار دئیر: «آتیل ماتیل چرشنبه، آینا تکین بختیم آچیل چرشنبه.» چیچک گوللو بویاردیق، چاپیشدیریب سینانلارین سویاردیق. اویناماقدان بیرجه مگر دویاردیق. علی منه یاشیل آشیق وئرردی، میرزا منه نوروز گولو سرردی. نوروزعلی خرمنده رل سورردی، گاهدان یئنیب کولشلرین کورردی. داغدان دا بیر چوبان ایتی هورردی. اوندا گؤردون اولاق آیاق ساخلادی، داغا باخیب قولاقلارین شاخلادی. آخشام باشی ناخیرلا گلنده، قودوقلاری چکیب ووراردیق بنده. ناخیر کئچیب گئدیب یئتنده کنده، حیوانلاری چیلپاق مینیب قوواردیق. سؤز چیخسایدی سینه گریب سوواردیق. یاز گئجه‌سی چایدا سولار شاریلدار، داش قایالار سئلده آشیب خاریلدار. قارانلیقدا قوردون گؤزو پاریلدار. ایتلر گؤردون قوردو سئچیب اولاشدی، قورد دا گؤردون قالخیب گدیکدن آشدی. قیش گئجه‌سی تؤوله‌لرین اوتاغی، کتلی‌لرین اوتوراغی، یاتاغی، بوخاریدا یانار اوتون یاناغی، شبچره‌سی، گیزدکانی، ایده‌سی، کنده باسار گولوب دانیشماق سسی. شجاع خال‌اوغلونون باکی سوقتی، شجاع خال‌اوغلونون باکی سوقتی، دامدا قوران سماوری، صحبتی. یادیمدادیر شصلی قدی قامتی. جؤنمه‌یین تویو دؤندو، یاس اولدو. ننه قیزیم بخت آیماسی کاس اولدو. حیدر بابا، ننه قیزین گؤزلری، رخشنده‌نین شیرین شیرین سؤزلری. تورکو دئدیم، اوخوسونلار اؤزلری. بیلسینلر کی، آدام گئدر، آد قالار. یاخشی پیسدن آغیزدا بیر داد قالار. یاز قاباغی گون گونه‌یی دؤونده، کند اوشاغی قار گولله‌سین سئونده، کورکچیلر داغدا کورک زوونده، منیم روحوم ائله بیلین اوردادیر، کهلیک کیمی باتیب قالیب قاردادیر. قاری ننه اوزاداندا ایشینی، گون بولوددا اییرردی تئشینی. قورد قوجالیب چکدیرنده دیشینی، سورو قالخیب دولاییدان آشاردی. بایدالارین سوتو آشیب داشاردی. خجه سلطان عمه دیشین قیساردی، ماللا باقر عم‌اوغلو تئز میساردی. تندیر یانیب توستو ائوی باساردی. چایدانیمیز السین اوسته قایناردی. قووورغامیز ساج ایچینده اویناردی. بوستان پوزوب گتیریردیک آشاغی، دولدوروردوق ائوده تاختا طاباغی، تندیرلرده بیشیرردیک قاباغی. اؤزون یئییب توخوملارین چیرتداردیق، چوخ یئمکدن لاپ آز قالا چاتداردیق. ورزیغاندان آرمود ساتان گلنده، اوشاقلارین سسی دوشردی کنده. بیز ده بو یاندان ائشیدیب بیلنده، شیرلاق آتیب بیر قیشقیریق سالاردیق. بوغدا وئریب آرمودلاردان آلاردیق. میرزه تاغی ایله گئجه گئتدیک چایا. من باخیرام سئلده بوغولموش آیا. بیردن ایشیق دوشدو او تای باغچایا. ای وای دئدیک، قورددو، قاییتدیق، قاچدیق. هئچ بیلمه‌دیک نه واخت کوللوکدن آچدیق. حیدر بابا، آغاجلارین اوجالدی، آمما حئییف جاوانلارین قوجالدی. توخلولارین آریقلاییب آجالدی. کؤلگه دؤندو، گون باتدی، قاش قرلدی. قوردون گؤزو قارانلیقدا برلدی. ائشیتمیشم یانیر الله چیراغی، دایر اولوب مسجدیزین بولاغی، راحت اولوب کندین ائوی اوشاغی. منصور خانین الی قولو وار اولسون، هاردا قالسا الله اونا یار اولسون. حیدر بابا، ماللا ابراهیم وار یا یوخ؟ ایندی یوخدور، مرحوم اولدو. الله رحمت ائتسین. حیدر بابا، ماللا ابراهیم وار یا یوخ؟ مکتب آچار، اوخور اوشاقلار یا یوخ؟ خرمن اوستو مکتبی باغلار یا یوخ؟ مندن آخوندا یئتیررسن سلام، ادبلی بیر سلام مالاکلام. خرگه سلطان عمه گئدیب تبریزه، آمما نه‌تر بیز کی گلنمیر بیزه. بالام، دورون، قویاق گئدک ائویمیزه. آغا اؤلدو، توفاغیمیز داغیلدی. قویون اولان یاد گئدیبن ساغیلدی. حیدر بابا، دونیا یالان دونیادیر. سلیماندان، نوحدان قالان دونیادیر. اوغول دوغان، درده سالان دونیادیر. هر کیمسه‌یه هر نه وئریب آلیبدی. افلاطوندان بیر قورو آد قالیب. حیدر بابا، یار و یولداش دؤندولر، بیر-بیر منی چؤلده قویوب چؤندولر. چشمه‌لریم، چیراقلاریم سؤندولر. یامان یئرده گون دؤندو، آخشام اولدو. دونیا بیزه خرابه‌ی شام اولدو. عم‌اوغلو ایله گئدن گئجه قیپجاغا، آی کی چیخدی، آتلار گلدی اویناغا. دیرماشیردیق، داغدان آشیردیق داغا. مشممی خان گؤی آتینی اویناتدی، توفنگینی آشیردی، شاققیلداتدی. بو مشممی خان مرحوم سرتیپ شقاقی ایدی کی، بیلدی مرحوم. مشممی خان گؤی آتینی اویناتدی، توفنگینی آشیردی، شاققیلداتدی. حیدر بابا، قره کولون دره‌سی. حیدر بابا، قره کولون دره‌سی، خوشگناوین یولو بندی بره‌سی. اوردا دوشر چیلکه‌لی‌یین فره‌سی. اورادان کئچر یوردوموزون اؤزونه. بیز ده کئچک یوردوموزون سؤزونه. خوشگناوی یامان گونه کیم سالیب؟ سیدلردن کیم قیریلیب، کیم قالیب؟ آمیر غفار دامداشینی کیم آلیب؟ بولاق یئنه گلیب گؤلو دولدورور، یا قورویوب باغچالاری سولدورور؟ آمیر غفار سیدلرین تاجی ایدی. آمیر غفار سیدلرین تاجی ایدی. شاهلار شکار ائتمه‌سی قیغاجی ایدی. مرده شیرین، نامرده چوخ آجی ایدی. مظلوملارین حاققی اوسته اسردی. ظالملری قیلیش تکی کسردی. بیر مصطفی دایی، اوجا بوی بابا، هیکللی، ساققاللی تولستوی بابا. ائیلردی یاس مجلسینی توی بابا. روشکناوین آبریسی، اردمی، مسجدلرین، مجلسلرین گؤرکمی. مجد سادات گولردی باغلار کیمی، گورولدردی بولودلو داغلار کیمی. سؤز آغزیندا اریردی یاغلار کیمی. آلنی آچیق، یاخشی درین قاناردی. یاشیل گؤزلر چیراق تکی یاناردی. منیم آتام سفره‌لی بیر کیشی ایدی. ائل الیندن توتماق اونون ایشی ایدی. گؤزللرین آخره قالمیشی ایدی. اوندان سونرا دؤنرگه‌لر دؤنوبلر. محبتین چیراقلاری سؤنوبلر. میر صالحین دلی‌سوولوق ائتمه‌سی، میر عزیزین شیرین شاخسئی گئتمه‌سی، میر ممدین قورولماسی، بیتمه‌سی، ایندی دئسک احوالاتدی، ناغیلدی. کئچدی گئتدی، ایتدی باتدی، داغیلدی. میر عبدولون آینادا قاش یاخماسی، گؤیگولریندن قاشینین آخماسی، بویلانماسی، دام دیواردان باخماسی، شاه عباسین دوربینو، یاداش بخیر. روشکناوین خوش گونو، یاداش بخیر. طاهر عمه نزیکلری یاپاردی. میر قادر ده هردن بیرین قاپاردی. آپیب یئییب دایچا تکین چاپاردی. گولمه‌لی ایدی اونون نزیک قاپپاسی، عمه‌نین ده ارسینی‌نین شاپپاسی. حیدر بابا، امیر حیدر نئینییر؟ یقین گئنه سماوری قئینییر. دای قوجالیب، آل تنگی ایله چئینیر. قولاق باتیب، گؤزو گیریب قاشینا، یازیق عمه، هاوا گلیب باشینا. خانیم عمه میر عبدولون سؤزونو ائشیدنده اگر آغیز گؤزونو، ملکمی دا وئرر اونون اوزونو، دعوالارین شوخلوغونان قاتارلار. اتی یئییب، باشی آتیب یاتارلار. فیضه خانیم خوشگناوین گولو ایدی. امیر یحیی عمقیزی‌نین قولو ایدی. رخساره آرتیست ایدی، سئوگیلی ایدی. سید حسین میر صالحی یانسیلار، امیر جعفر غیرتلی‌دیر، قان سالار. سحر تئزدن ناخیرچیلار گلردی، قویون قوزو دام باجادا ملردی، عمه‌جانیم کؤرپه‌لرین بلردی. تندیرلرین قاوزاناردی توستوسو، چؤرکلرین گؤزل اییی ایستیسی. گؤیرچینلر دسته قالخیب اوچارلار، گون ساچاندا قیزیل پرده آچارلار، قیزیل پرده آچیب ییغیب قاچارلار. گون اوجالیب آرتار داغین جلالی، طبیعتین جاوانلانار جمالی. حیدر بابا قارلی داغلار آشاندا، گئجه کروان یولون آزیب چاشاندا، من هارداسام، تهراندا یا کاشاندا، اوزاقلاردان گؤزوم سئچر اونلاری، خیال گلیب آشیب کئچر اونلاری. بیر چیخایدیم دام قایانین داشینا، بیر باخایدیم کئچمیشینه، یاشینا، بیر گؤره‌یدیم نه‌لر گلمیش باشینا. من ده اونون قارلاری ایله آغلاردیم، قیش دوندوران اورکلری داغلاردیم. حیدر بابا گول غنچه‌سی خنداندی، آمما حئییف اورک قضاسی قاندی. زندگانلیق بیر قارانلیق زینداندی، بو زیندانین دربچه‌سین آچان یوخ. بو دارلیقدان بیر قورتولوب قاچان یوخ. حیدر بابا، گؤیلر بوتون دوماندی، گونلریمیز بیر-بیریندن یاماندی. بیر-بیریزدن آیریلمایین، آماندی. یاخشیلیغی الیمیزدن آلیبلار، یاخشی بیزی یامان گونه سالیبلار. بیر سوروشون بو قارغینمیش فلکدن، نه ایسته‌ییر بو قوردوغو کلکدن؟ دئینه کئچیرد اولدوزلاری الکدن، قوی تؤکولسون بو یئر یوزو، داغیلسین، بو شیطانلیق قوردوسو بیر ییغیلسین. بیر اوچایدیم بو چیرپینان یئلینن، باغلاشایدیم داغدان آشان سئلینن، آغلاشایدیم اوزاق دوشن ائلینن، بیر گؤره‌یدیم آیریلیغی کیم سالدی، اؤلکه‌میزده کیم قیریلدی، کیم قالدی؟ من سنین تک داغا سالدیم نفسی، سن ده قایتار گؤیلره سال بو سسی، بایقوشون دا دار اولماسین قفسی. بورادا بیر شیر داردا قالیب باغیریر، مروت‌سیز اینسانلاری چاغیریر. حیدر بابا، غیرت قانین قاینارکن، قاراقوشلار سندن قوپوب قالخارکن، او سیلدیریم داشلارلا اوینارکن، قاوزان منیم همتیمی اوردا گؤر. اوردان اییل، قامتیمی داردا گؤر. حیدر بابا، گئجه دورنا کئچنده، کوراوغلونون گؤزو قارا سئچنده، قیرآتینی مینیب کسیب بیچنده، من ده بوردان تئز مطلبه چاتمارام. عیوض گلیب چاتمایینجان یاتمارام. حیدر بابا، مرد اوغوللار، دوغگینان. حیدر بابا، مرد اوغوللار، دوغگینان، نامردلرین بورونلارین اوغگینان. گدیکلرده قوردلاری توت، بوغگینان. قوی قوزولار آیین شایین اوتلاسین، قویونلارین قویروقلارین قاتلاسین. حیدر بابا، سنین گؤیلون شاد اولسون. دونیا وارکن آغزین دولو داد اولسون. سندن کئچن تانیش اولسون، یاد اولسون. دئینه منیم شاعیر اوغلوم شهریار، بیر عؤمرودور غم اوستونه غم قازانیر.